سلسلو يادان ري سفر ۾ ڪجهه احساس ڏي اماڻيا. ننڍڙي شهر نئون آباد سين گان فتح محمد مهر نوجوان شاعر ۽ هر ڪنهن سان محبت ڪندڙ تمام بهترين ايڊيٽر ساجد علي مهر ڪهي ٿو ها محبوب مٺا مور ماڻهو هميرات رو دير سان ٿڌ پئي پئي. هلڪي ماڪ، ڏينهن رو ڪجهه گرمي رو موسم مٽي ٿو جائي، پر پرينء رو ڪو پتو ڪو ٿو پئي. آگسٽ ري آخري ۾ هلڪا هٿيار ٺهرڻ وارا سي پئي پئسين. ووڙا ۾ ڀيلاڙا ٿيسي، ڪتي منهن موڙي جاسي. چيٽ ري تياري ٿيسي. ٽريڪٽران ۾ مرحوم فوزيا، جلال چانڊيو ان عرس را گيت بجسي. اي محبوب مٽي تي موسم ۾ ڪي محبوبه را اونگ ڦڙسي. ڪو مور ماڻهو محبت رو ماريوڙو اي ڏکائيندڙ لفظ ۾ فوزيا سومرو را ٻول ڳلان تي آسوڙا ري نالي پئي پئسي ۽ اي ٻول مرحوم فوزيا را هوسي. کوٽي کڻي ٿي کوهه نجاني چڙهي شڪاري ري ور ۾ آئي. ڪيئن ڦاسي هان جانيڙا آئي هون تانجي چڪر ۾. ڪيئن ڪو ٻاراڙي رو آئي ڦاسي ٿو شهر ۾. ڪيئن ڦاسي هان جانيڙا هون تانجي چڪر ۾. ۽ شمن رو ڪو گيت مارواڙي سڻيو تو به اکيان ۾ لڙڪ ڪڏهين ڪونهي بيچي. بستر تي ڀري اونگ ۾ ستل روسيڙو پرين ري سوچان ۾ شمن ڪي تو هوسي. ماڏو اورو ڪر جانيڙا آسڻا لوا. هو اهڙا سڏڪيا تو ڀري روء متي، هٿيا اکيان تي رکي روء متي. محبوبه لا او پل ڏکيا ۽ راتيان وڏي پئي لڳسي ۽ اڱڻ ري مٿي ستل ڪجهه ٿڌ را اوسيئڙا ڪجهه محبتان ري دوري ويچارا ڪمري ۾ جاء محبوبه ري ڏاڍا سور صدما ريتي هوسي. پريان ري. يادان ۽ اڪيلائي را عالم ۽ اتر ري اوٽ ۾ پکي به آکيرا ٺاهي سياڙي رو بچاء ڪري. سلو سلو سردي را موسم ڏاڍو گهاء ڏيسي. محبوبه ري يادان ۾ پيا اٿل پوٿل ٿيسي. پاڻي ري پاڻي ري واري تي جاتا ويچارا ماروئڙا پيا سڏڪسي. گهر را ڀاتي پاڻي گرم ڪرڻ ۾ پيا مصروف ٿيسي. چانهه رو استعمال جام ٿيسي. گهران ۾ مچ ڪچهري ٿيسي، وڏي وقت ري اٿل پوٿل ٿيسي. محبوب مٺا، پر پيارا، معصوم ساگر، پرين تون، ساجد ڀيڙو ڪڏهين ڪونهي ٿيسي. بس، يادان را انبار ڀريو سڪايل، ساجد ڏکان رو ماريل دل تي حياتي پوري کڻسي.